السلام علیکم، میں محمد قسمت تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل نال کریندے پئے نواں ولاگ سٹارٹ۔ ساݙی ریکویسٹ ایہا ہوندی ہے، ساݙے چینل کوں لازمی سبسکرائب مار گھنو، لائک تے شیئر کر گھنو، گھنٹے والے نشان کوں دبا گھنو۔ اڄ کریندے پئے مزیدار ویڈیو شروع۔ اس ٹائم گندم دے نال کھڑے تے، بالکل گندم ݙیکھو، ماحول ݙیکھو، سارے دوست ودے تھیا، ساݙا ٹور ہئی اڄ دا، مطلب اڄ اساں پکاوݨا تے کڑھائی، مطلب ڳالھ دا ہے۔ اساں آکھے، چھوہراں دی مطلب صلاح تاں ہوندی ہے اڄ کل تریمتیں آلی، تریمتیں آلی کا صلاح کرن، اڄ پکاؤں نہ پکاؤں، پکاؤں نہ پکاؤں، صلاح تے انہاں دی ڈھکی نہیں پئی وا۔ بس، کہیں کولوں پیسے تھئے تے کہیں کولوں، اے تہاݙا بھرا یوٹیوبر ہے، لکار نویں کیتی کھڑے۔ ݙیکھ سہی، یوٹیوبر بندہ ہے، امیر ترین بندہ ہے۔ اڄ تہاکوں ݙکھاوݨ آلا ہے تے گندم دا ماحول۔ انشاءاللہ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہونے، بڑی خاص تھیوݨ والی اڄ دی ویڈیو۔ گھنٹے نشان۔ ویور، اس ٹائم گندم دے وچ پہنچ چکے ہیں تے تہاکوں ماحول ݙکھیندے۔ انشاءاللہ گندم دے وچ دوستاں دی مطلب صلاح نہیں بݨی، ونڄوں آ ٹور مور تے ماحول تہاکوں ݙکھاؤں آ۔ فجر کوں انشاءاللہ ساݙو اے منڈی تے فجر کوں انہاں دی دوستاں دی ساݙی صلاح بݨدی ہے تاں تہاکوں مطلب ٹور مور دا ماحول ݙکھیسوں، ٹور کریسوں انشاءاللہ، آپ پکیسوں، آپ کھاسوں، کڑھائی پکیسوں تے ٻیا جیویں ہوسی ماحول تہاݙا انشاءاللہ شیئر کریسوں۔ اس ٹائم اساں آ چکے سے گندم دے، گندم دا تہاکوں ماحول ݙکھیندے سے، دوست کھڑے تھیا تہاکوں اوندی دوست ݙکھیندے سے۔ ون، ٹو، تھری، گو۔ اے کھڑے تھئے سارا دوست، ٹک ٹاک بݨائے سے، ٹک ٹاک بݨا کے ہݨ گندم دا ماحول ݙیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، خوبصورت ماحول ہے۔ گندم اس دفعہ ماشاءاللہ ریٹ چنڳا ہوئے، دعا منگݨے وچ ماشاءاللہ لازمی لکھݨے۔ گندم دا انشاءاللہ ریٹ چنڳا ہوئے ایں دفعہ۔ گندم دا 12، 14 ہزار دی گندم the rate ہوئے ٻوری دا۔ اے ویور ݙیکھو ٹک ٹاک the star YouTuber ہے، اے ٹک ٹاک ہے، ٹک ٹاک والا، اے ٹک ٹاک ویور چلیندے۔ میں خالی انہاں دی شہر وچ میں ٻیا کوں شوق ہے، مطلب ہے میں یوٹیوبر بݨاں، انشاءاللہ تساں سپورٹ ݙیسو ساکوں، انشاءاللہ تہاکوں ݙکھے۔ آ یار، ٹرا، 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 سارے ویور ہک جا تے بور تھی ویندن نا۔ کملا ٹریا، ٹریا، چھکی ماریا، چھکی، چھکی ماریا۔ اے موٹر سائیکل ویور کائنی، اپݨی گݙی آپ چلے۔ سارا دوست بڑا مٹھا ہے، تے اس واسطے او بڑے، او ݙیہدا ودے موبائل، بڑا بڑا ہک شوق ہݨ لڳے موبائل ہݨ کیتے چکوں ویور تھی ڳیا سی مہینہ ݙو۔ مطلب ماحول اڄ ہے کانا، میں آکھیا ویور نال اڄ گھر دے نال ہی مطلب ہے۔ تے میں آکھیا اڄ ویور نال گندم دا ماحول ݙکھاواں، انشاءاللہ سارے ویور ݙیکھݨ والے، سارے چاہوݨ والے بالکل بور تھی ویندن۔ تساں اے سمجھیندے پئے ہو اے لکار ہے اوندی۔ لکار اوندے اوں ویلے پاتی کھڑا میں، پھوت موت مارݨے پوندے نا ویور، سمجھا کرو نا۔ ایہا ݙیکھو ماشاءاللہ، ماشاءاللہ، خوبصورت ماحول ہے۔ ݙیکھو ماشاءاللہ، پراݨے چا ݙٹھا ہی نے۔ اے پروں کولوں گھر ݙسدے کھڑے، ݙیکھ گھنو اے۔ اے روڈ ہے، اے ساݙا رچ دوست ہے۔ اے ݙیکھو ماشاءاللہ خوبصورت لوکیشن ہے۔ چھوہرا ٹک ٹاک بالکل ویور گرو تھیندا ویندے چینل۔ بالکل گرو تھیندا ویندے، مطلب اے لاندا ویندے ہولے ہولے۔ اے سارے دوست کھڑے تے ٹک ٹاک بݨیندے سے، ویڈیو بݨیندے سے۔ انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کیتا ہوسی، بور کیتے چینل سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر چھوڑے۔ تے لازمی ݙسݨا ہے ولاگ کیویں لڳے۔ ولا ملیں گے نویں ولاگ نال، نویں ٹور نال ولا ملیں گے۔ اللہ حافظ۔ اڳ دعائیں نال یاد رکھݨے۔ اللہ حافظ۔